کوئی ایکسٹرا ڳل نہیں، گفتگو نہیں۔ جتنا پڑھنا ہے، جتنا ٹائم پڑھنا ہے، ذکر آل محمد تہاݙے تک پہنچاتا ہوں۔ سبحان اللہ۔ ہے تھوڑا وقت، زیادہ توں زیادہ ذکر تہاݙے تک پہنچائے۔ جیڑھے لوگ کوٹ ڈیجی والے ہو، تسی ادب دی دھرتی ہو، پاک امام زمانہ تہانوں کسے دا محتاج نہ کرے۔ جیڑھے بندے مجلس وچ نہیں آندے، بارگاہ وچ نہیں آندے، کیوں نہیں آندے اور او کی نے؟ او میں چوتھے مصرعے دے وچ ݙسݨ لڳا تھا۔ اے توجہ سارے نے جی۔ جیڑھے بارگاہ وچ نہیں آندے، کیوں نہیں آندے، او کی نے؟ جلالِ حیدرِ کرار کے عکاس بیٹھے ہیں، جنہیں کہتے ہیں سب اہلِ حرم کی آس بیٹھے ہیں۔ اور مولا دی قسم ہے، منافق ڈر کے مارے فرشِ مجلس پر نہیں آتا، اسے معلوم ہے اس فرش پر عباس بیٹھے ہیں۔ ہائے ہائے ہائے۔ نعرۂ حیدری۔ جی۔ سبحان اللہ۔ منافق ڈر کے مارے فرشِ مجلس پر نہیں آتا، اسے معلوم ہے اس فرش پر، بولو، عباس بیٹھے ہیں۔ جلدی دے نال چھ مصرعے ہور، فضیلت سرکارِ عباس بادشاہ۔ وفا دے مجسم پیکر نوں آہدن سرکارِ عباس بادشاہ۔ تو ہم شکلِ علی وفا دا پروردگار۔ سرکارِ وفا بادشاہ جیڑھی اپݨی زبانی اپݨی شان بیان کیتی۔ کوٹ ڈیجی والے ہوئے توجہ جی۔ سرکارِ عباس بادشاہ فرما رہے ہیں، ایھا الناس، دلِ حیدرِ کرار ہوں میں۔ چھ مصرعے، سرکارِ عباس فرما رہے ہیں، ایھا الناس، دلِ حیدرِ، ݙوجھے مصرعے تے کون کتنا ٻولے بھائی، ایھا الناس، دلِ حیدرِ کرار ہوں میں، سب میرے سامنے مجبور ہیں، مختار ہوں میں۔ مرضی ہے تہاݙی اپݨی بھائی۔ ایھا الناس، دلِ حیدرِ کرار ہوں میں، ہک ہک مصرع جنت توں آیا گلدستہ، سب میرے سامنے مجبور ہیں، مختار ہوں میں۔ غازی بادشاہ فرما رہے ہیں، سورما سب شکن و غازی و جرار ہوں میں، عالمِ زر سے کسی فوج کا سردار ہوں میں۔ عباس بادشاہ فرما رہے ہیں، اسد اللہ کا عکاس مجھے کہتے ہیں، شیر ہوں اس لیے عباس مجھے کہتے ہیں۔ حیدری۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ شیر ہوں اس لیے عباس مجھے کہتے ہیں۔ بیدار ہو جی سارے پچھلے بندے، آواز سب تک پہنچ رہی ہے اور کوشش کرنا سارے ہاتھ بلند کر کے امام زمانہ نوں سلامی پیش کرو۔ جیڑھا مجلس وچ آ کے نہیں ٻولدا، پھر اس پتہ نہیں کدوں ٻولدا۔ اعوذ باللہ۔ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بلند صلوات۔ صلوات اچی آواز نال چلو۔ بسم اللہ۔ چاچو جان، سائیں انتصار منظور صاحب، جنہاں نوں سݨ سݨ کے اڄ اسی پڑھݨ دے قابل ہیں۔ بسم اللہ۔ ساݙے استاداں دی جگہ تے ساݙے باپ۔ امام زمانہ انہاں دا سایہ سلامت۔ الحمد للہ۔ رب العالمین۔ الصلاة توں والسلام علی رسولہ الکریم۔ اشرف الانبیاء والمرسلین ابی القاسم محمد۔ بسم اللہ۔ اور بڑی قدر آگے بڑھ گئی۔ بسم اللہ۔ سبحان اللہ۔ موضوع میں مجلس دا شروع کیتا سرکار عباس بادشاہ دے نام دے نال۔ خطبہ مکمل۔ چاچو انتظار کولوں اجازت لے کے رباعی سݨا دیں۔ اپݨے خطبے دا حصہ بݨا کے۔ جنگ صفین، آقا علی شہنشاہ تشریف فرما، سامݨے پتراں دی قطار۔ علی شہنشاہ فرمایا، اڄ تہاݙے چوں کیڑھا جنگ لڑسی؟ حسنین شریفین اڳے ودھے، ہتھ بنھے، آواز آئی، بابا حکم کرو تے اسی نہ لڑیے، اجازت ݙیو، اسی لڑیے۔ بادشاہ فرمایا، میں اپݨے پتراں دی ڳل کیتی، تسی مباہلے والے دن توں محمد دے پتر ہو۔ میں اپݨے پتراں دی ڳل کیتی، آجو، آجو بھائی جان تشریف رکھو۔ میں اپݨے پتراں دی ڳل کیتی، تساں مباہلے والے دن توں محمد دے پتر ہو۔ لہذا امام پتراں والے پاسے ویکھیا، پتراں دی قطار وچوں امام دی انتخابی نگاہ سرکار عباس بادشاہ تے پئی۔ سرکار عباس بادشاہ اڳے ودھے، ہتھ بنھے، قدماں تے ہتھ لایا، آواز آندی، بابا اجازت ہووے تے میں جنگ لڑاں، میں میدان وچ جاواں۔ بادشاہ فرمایا، غازی، تیری پہلی جنگ ہے، تیرا سن چھوٹا ہے، توں رموز جنگ توں واقف نہیں۔ جیڑھے ویلے امام اے ڳل کیتی، قدماں تے ہتھ لا کے وفا دے پروردگار فرمایا، مولا، بھاویں میری پہلی جنگ ہے تے میں تہاݙا پتر ہاں۔ بھاویں میری پہلی جنگ ہے تے میں تہاݙا پتر۔ پھر بھی امام فرمایا، عباس نہیں، توں رموز جنگ توں واقف نہیں، تیری پہلی جنگ ہے، توں رموز جنگ توں واقف نہیں، تیرا سن چھوٹا ہے۔ بابے دے قدماں تے ہتھ لا کے، ہتھ بنھ کے سرکار عباس فرمیندے نے، تیرے حسن حسین دی نوکری کر کے تے میکوں ملیا اے شان سوایا، اڄ کم آسی میدان دے وچ جیڑھا ماں نے سبق پڑھایا۔ ہائے ہائے۔ اڄ کم آسی میدان دے وچ جیڑھا ماں نے سبق پڑھایا۔ عباس بادشاہ بابے دے پاسے ویکھیا ݙینا، جے اذن ݙیو اڄ غازی دا، جنگ تے ہے دل چڑھ آیا۔ اکو حملے وچ میں ثابت کرنا ہے، میکوں زہرا پتر بݨایا۔ مہربانی۔ سبحان اللہ۔ تہاݙی خیر ہووے جی۔ لو، اے حصہ ہوندا ہے جیڑھا امام زمانہ بادشاہ عطا کردا۔ ذاکر نوں اندروں مطمئن ہوݨا چاہیے۔ سبحان اللہ۔ خیرات امام زمانہ اوقات توں زیادہ عطا فرمائے۔ اسی اینے جوڳے نہیں جناں ترس امام حسین بادشاہ ساݙے تے کر سکے۔ جتنا شکر ادا کیتا جائے اتنا کم۔ لو، اڄ میں ہک موڈ لے کے آیا تے میرا ہک دل کر پیا پنجابی زبان دا قصیدہ پڑھوں۔ ہک ہک شعر میں دو یا ڈھائی قصیدیاں دا پڑھوں، ہک ہک شعر۔ تے تہانوں سلام کرنا۔ توجہ ہے جی؟ ہݨ ایݙا سلجھیا مجمع ہے۔ میرا دل کر پیا جو بھئی قصیدہ میں نہ پڑھیا، تہاݙا حق رکھنا میں، مولا دی قسم۔ محنت میں کرنی، اس دا صلہ تساں۔ جتنے بندے بارگاہ زیارت، توجہ ہے؟ ہاں، جیڑھا در سیداں تے جھک جاندا ہے۔ جیڑھا در سیداں تے جھک جاندے، اونوں عزت لبھ کے ملدی ہے۔ جیڑھا، توجہ ہے جی؟ ثانی تے میں پڑھنی ہے جی۔ جیڑھا، ثانی کائنات دی قیمت ہے بھائی۔ در سیداں تے جھک جاندے، اونوں عزت لبھ کے ملدی اے۔ جیڑھا در سیداں تے جھک جاندا اے۔ ثانی سݨی بھائی۔ اونوں عزت لبھ کے ملدی اے، جیڑھا زہرا نوں جھٹلاندا اے۔ اونوں لعنت لبھ کے ملدی اے۔ ہائے ہائے۔ در سیداں تے جھک جاندا اے۔ توجہ ہے جی؟ شعر میں شاید اکو ہی پڑھاں۔ مکمل پڑھو، مکمل۔ مکمل پڑھ دے، مکمل۔ اچھا جی، مکمل پڑھاں۔ وضاحت درکار نہیں، کیونکہ وضاحت دی لوڑ ہی نہیں۔ شعر پڑھݨ میں بہت بڑا لڳا۔ بسم اللہ، بسم اللہ۔ کون کتنا استقبال کرے، کون کتنا ٻولے، حق ادا ہووے۔ اپݨے وجود نالوں، اپݨی زندگی نالوں وݙا شعر پڑھݨ لڳا، تہاݙے حوالے کرݨ لڳا، تہاݙی امانت تہاݙے تک پہنچاوݨ لڳا۔ آخری بند دیکھنا میرے پاسے، کتنا کو ٻولو، حق ادا ہووے۔ جیڑھا علم سخی دا لاندا اے، او اپݨے بخت جگاندا اے۔ میں سݨیا اے سیوݨ چوک دے وچ اے لالݨ سائیں فرماندا اے، جیڑھا مرشد من لے غازی نوں، اونوں غیرت لبھ کے ملدی اے۔ ہائے ہائے۔ واہ بھئی واہ۔ واہ، کیا کہنا، کیا کہنا۔ واہ جی واہ۔ سبحان اللہ۔ شاباش، شاباش۔ جیڑھا مرشد من لے غازی نوں، اونوں غیرت لبھ کے ملدی ہے۔ لو، انہاں حکم کیتا تو قصیدہ پورا پڑھنا ہے۔ شعر بھی ہے بھائی، اور یہ شعر بھی میں پڑھ دینا۔ مولا دی قسم، دو ہی شعر نے، تریجا ہوندا، تریجا بھی پڑھ دینا۔ شعر دو ہی نے۔ دوسرا شعر، اعتراض ہوندا ہے، مجلساں وچ جا کے ٻہندے، مجلساں وچ ٻہہ کے منگدے ہن، پندے ہن۔ او بھائی، واحد ایہو ہی تے ایسی بارگاہ جتھوں ہر شے لبھدی۔ ہݨ اس ڳل دا، چاچو صاحب جی دعا کرنا، اس ڳل دا جواب ہے آخری بند تک۔ دیکھنا میرے پاسے، تیرے متھے داغ ہے نفرت دا، میری کنڈ تے مہر محبت دی، توں لبھدا پھرنا ڳلیاں وچ، کھیݙ اے ساری قسمت دی۔ اساں مجلس دے وچ ٻہہ ڳئے آں، سانوں جنت لبھ کے ملدی اے۔ جیو۔ ماشاءاللہ۔ لو جی، قصیدہ میں ہور پڑھݨا ہے۔ اس توں بعد دو بند۔ ہو جائے جی؟ حکم ہویا ہے۔ سلطان الذاکرین دادا جان سائیں منظور صاحب دے قصیدے۔ مجلس مکمل ہی نہیں میری جب تک بزرگاں دا ہک ادھا قصیدہ نہ میں پڑھاں۔ سبحان اللہ، بسم اللہ۔ خوش قسمتی ہے نا ساݙی انہاں دے گھرانے چ ہوݨا۔ اتنی عزت مالکا ساݙے بزرگاں نوں عطا کیتی۔ تو حکم بھی ہے، حکم دی تعمیل۔ ہک یا دو شعر قصیدے۔ اے توجہ سارے۔ دشمن علی دے مخاطب ہو کے بزرگاں قلم چائی تے جیڑھی ڳل لکھی۔ اے توجہ سارے۔ آ ڳل سوچ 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 کے ݙساویں۔ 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 ڳل سوچ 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 دشمن علی دا مخاطب۔ ڳل سوچ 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 کے ݙساویں۔ ڳل سوچ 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 کے بیٹھے ہو۔ جتھوں جتھوں تک آواز جا رہی ہے، ہر بندے دی توجہ مینوں مطلوب ہے۔ سوچ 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 کے ݙساویں۔ بزرگ شہر دعا کرن، جوان تائید دا حق ادا کرن۔ ڳل سوچ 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 کے ݙساویں۔ آل رسول دے نال واسطہ تیرا ہے یا میرا؟ ڳل سوچ۔ سبحان اللہ۔ آل رسول دے دو شعر پڑھݨے بھائی۔ نال واسطہ تیرا ہے یا میرا، اے ہر شعر دے بعد ہے۔ توجہ ہے جی؟ اور ایسے چ تے لطف ہے۔ ردیف جیویں بزرگاں نبھایا، آل رسول دے نال واسطہ تیرا ہے یا میرا۔ ہک ہور ڳل جی ساݙے شیعاں دے متھے لڳ ڳئی مسکیناں دے۔ کی کریے، ڳلاں ہی ساݙے متھے لڳدیاں رہندیاں۔ کوئی بہتان، کوئی فتویٰ، اے وی ڳل ساݙے متھے لڳ ڳئی جو بھئی آپے مار کے تے آپے ہی روندے۔ خود مار، خود روندے۔ ساݙے تے اے الزام، تے اس الزام دے جواب وچ جیڑھی بزرگاں قلم چائی اور جیڑھی ڳل لکھی، جیڑھا جواب ݙتا۔ توجہ ہے جی سارے دی جی؟ آپے مار کے آپے روندے نے، جیڑھا جواب بزرگاں ݙتا، بزرگ فرمیندے ہیں، ستا ہویا توں ہوش کر جاہلا، ستا ہویا توں ہوش کر جاہلا، ساکوں آہدیں تساں ساکوں ماریا، ساکوں آہدیں تساں ساکوں ماریا۔ پچھ خاص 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 بندیاں توں۔ پچھ خاص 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 بندیاں توں۔ جاڳی بھائی جاڳی۔ خاص خاص بندیاں توں۔ ابن معاویہ چھیواں پیشوا تیرا ہے یا میرا؟ ڳل سݨ۔ زندگی ہووے، تہاݙی خیر ہووے۔ سواد آ رہیا، تیرا ہے یا میرا؟ اتنی سادی ڳل ہے اور کتنی خوبصورت نبھائی جا رہی ہے۔ کیا بات ہے۔ امام زمانہ اس توں بھی بلندی اس معیار سماعت نوں عطا فرماوے۔ میں تہاݙے تے راضی، امام زمانہ تہاݙے تے راضی ہو۔ شبیر بادشاہ کسے دا محتاج نہ کرن۔ لو ہک شعر ہور، حاصل قصیدہ شعر، قصیدے دا دل شعر۔ کائنات بند ہو جاوے نا، ہک ہتھ اچ کائنات ہووے، ݙوجھی چ شعر۔ قرآن دی قسم ہے، کائنات میں شعر توں وار ݙے۔ اتنا وݙا شعر بزرگاں لکھیا۔ کون کتنا ٻولے بھائی، حق ادا ہووے۔ ہک جنگ اچ، جنگ کردیاں اعلان ہویا، شور مچیا جو معاذ اللہ، نعوذ باللہ، پاک محمد مصطفیٰ مارے ڳئے۔ ہک جنگ اچ شور بلند ہویا، نبیاں دے سلطان مارے ڳئے، مارے ڳئے۔ جیڑھے نال آئے سن، او اوویں ہی اے ڳل سݨ کے، شور سݨ کے نس ڳئے۔ سݨدے ڳئے جو نبی مارے ڳئے، فوراً چھݙ کے نس ڳئے، فوراً دوڑ ڳئے۔ اس ویلے آقا علی شہنشاہ پاک محمد مصطفیٰ نوں اس انداز دے نال ہتھاں تے بلند کیتا، فرمایا، واپس آؤ۔ محمد زندہ ہے۔ واپس آؤ، نبیاں دے سلطان، رسول خدا زندہ۔ لو، اڳلی ڳل میں کیتی، شعر دا لطف ضائع ہو جاݨا۔ شعر پڑھݨ لڳا، آخری بندہ ویکھݨا میرے پاسے۔ او کے ویلے چھڈ ڳئے رسول نوں، او کے ویلے او چھڈ ڳئے رسول نوں، پتہ لڳا جو وارث بتول نوں، پتہ لڳا جو وارث بتول نوں۔ آیا دوڑ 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 کے نبی تے، دوڑ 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 کے نبی تے۔ ہݨ آپ توں ݙسا پیر بے وفا، تیرا ہے یا میرا، ڳل سݨ۔ جیو، جیو، جیو۔ پڑھدا پیاں 64 راتاں دیاں جاڳیاں سئیں۔ بہت بڑی۔ مصائب مقصد ہے مجلس عزا۔ کوشش کریا کرو، اتھے ہوندے ہو، اپݨی نجات دا سامان لے کے جاؤ۔ 64 راتاں دیاں جاڳیاں سئیں، تے جݙاں شام دے ٻاہروں آئیاں، راوی لکھدا اے، تیݙی پورے رہیاں کھڑیاں زہرا۔ حسین بادشاہ۔ جی، جی، جی۔ اور راوی لکھدا اے، تیݙی پورے رہیاں کھڑیاں۔ اور راوی لکھدا اے، تیݙی پورے رہیاں کھڑیاں زہرا۔ ڳل پیاری ہے۔ پئے ولم سجاد دے پیراں تے، جݙاں ٹورے آیان سپاہیاں، ممبر گواہ اے ٹری چوتھے ݙینہہ، نہ ٹرݨ والی گھن کنڈ پچھوں ترے بھئے۔ جیڑھی آہدی ہئی مسلمانو، میں وݙی پردے دار آں۔ اے نوکر، میں صدقے، میں صدقے پردے قربان کراں، پردے قربان کراں۔ جنی وار آکھو، جنی وار آکھو پڑھاں۔ راوی لکھدا اے، ترے ݙینہہ پورے رہیاں کھڑیاں۔ ماتم زندگی دا پتہ نہیں۔ تھئے ولم سجاد دے پیراں تے، جݙاں ٹورے آیان سپاہیاں، ممبر گواہ اے ٹری چوتھے ݙینہہ، نہ ٹرݨ والی گھن کنڈ پچھوں۔ جیڑھی آہدی ہئی میں وݙی پردے دار۔ ہک بند ہور، ہک وین ہور، زندگی دا پتہ نہیں۔ جنہاں رات بستر تے عبادت کرنی ہے، جنہاں قبر اچ وی روݨا ہے۔ ویکھݨا میرے پاسے سارے رل کے میرے نال دعا کرو، شالا کسے شریف نال اوندا قبیلہ قید نہ ہووے۔ رووݨ آلے، جیڑھے ویلے سرکار سجاد بادشاہ دا شریف قافلہ بازار دے وچ آیا ہے، ہویا کی ہے؟ پڑھدا پیاں سجاد دے تھکے ہوئے پور دی آمد۔ تے جݙاں صدر بازار اچ تھئی ہے، ہوکا ملیا شام والوں آ بھیݨ باغی دی۔ اڳلی ڳل جے ماتم کرݨی ہے۔